تربت ءِ دمگ بلیدہ ءَ موٹر سائیکل سوار ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ مردم ءِ پجار علی ولد سعید ءِ نام ءَ چہ بیتگ۔ دومی نیمگ ءَ کیچ ندی ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش رستگ۔ گھوٹکی کندکوٹ پل ءِ پیش رفت ءِ درگت ءَ دیوان سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ بوتگ۔ دیوان ءَ سروزیر سندھ ءَ گوشتگ، یک ماہ ءِ نیام ءَ گھوٹکی کندکوٹ پل ءِ درگت ءَ چہ پنچ دیوان بوتگ اَنت۔ تکنیکی وڑاں نومبر بگر جون داں آپ ءِ سطح کم بیت۔ کراچی ءَ گوستگیں روچ ویل ءَ چہ سے مردم بیران بوتگ۔ اولی ویل کلفٹن بلاک 2 ءَ پیش اتکگ۔ ویل ءَ واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار بیران بیتگ، جبکہ واٹر ٹینکر ءِ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ سی سی ٹی وی کیمرہ ءِ کمک ءَ چہ فرار ڈرائیور ءِ شوہاز برجاہ اِنت۔ دومی نیمگ ءَ کیماڑی ءَ پی ٹی گیٹ نمبر 17 ءِ نزیک گاڑی ءَ یک بزرگ شہری ءَ ٹکر جتگ، چرشی ءِ آسرا آ بیران بیتگ۔ وزیر مملکت برائے امور داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، پاک افغان ہمگرنچی اعلامیہ باز مزنیں سوبمندی یے۔ طلال چوہدری ءَ گوشتگ، 6 نومبر ءَ میکنزم طے کنگ بیت، مشترکہ مانیٹرنگ سسٹم ءَ 6 نومبر ءَ گپ بیت، امیت اِنت نوں افغانستان ءَ چہ پاکستان ناشرکاری نہ بیت، خلاف ورزی ءِ سرا پاکستان افغانستان ءَ کاروائی ءِ حق ایر کنت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، امیت اِنت کہ نوں ناشرکاری کاروائی نہ باں، جنگ بندی ءِ ہلاف ورزی کنوکیں فریق ءِ ہلاپ سزا ءِ تعین کنگ بیت۔ وتی بیان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، قطر ءُ ترکیہ ءِ کمک ءَ چہ دوبر مذاکرات بندات بیتگ، دوست ملک پاکستان ءَ قدر ءِ چماں چاراں۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ، پاکستان ءُ ایران نیام ءَ تجارتی سامان ترسیل درپیش آڑوکی دور کنیں۔ ایران ءَ چہ تجارتی حجم 10 ارب ڈالر داں گیش بوگ لوٹی۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ چہ ایران ءِ سفیر رضا امیری مقدم ءَ گند ءُ نند۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ، سہیل آفریدی بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءَ چہ دارگ افسوس ءِ گپے۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ، بندر دوبر سروزیر کے پی کے ءُ بانی پی ٹی I ءَ جیل ءَ گند ءُ نند ءِ اجازت دیگ نہ بیتگ۔ آئی ءَ گوشتگ، پی ٹی I موجودہ قیادت نابالغ ثابت بیگ ءَ اِنت۔ ملکی زر مبادلہ ءِ ذخائر 16 کروڑ 59 لکھ ڈالر ءِ مزنیں کمی۔ تفصیلات ءِ ردا اسٹیٹ بینک آف پاکستان ذخائر 1 کروڑ 60 لکھ ڈالر ءِ گیشی۔ آئی ءَ پد مرکزی بینک ءِ ذخائر گیش بوان ءَ 14 ارب 47 کروڑ ڈالر چہ گیش بوتگ۔ حکومت بلوچستان ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ تیوگیں ضلع امن ءُ امان ءِ جاورحال ءُ سیکیورٹی خدشات ءِ پیش نظر موبائل ڈیٹا سروس 24 کلاک ءِ واستہ معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ہدایت نامہ ءِ ردا اے فیصلہ خصوصی قانون ءُ نظم ءِ بنیاد ءِ سرا کنگ بوتگ، دانکہ امن ءُ امان برقرار ایر کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ میری ءَ ناشناسیں مردمے ءِ تیرگواری ءَ یک مردمے بیران۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا بیران بیوکیں مردم ءِ پجار نجیب اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول گورنمنٹ گرلز اسکول میری ءِ نائب قاصد بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ٹو ڈیرہ بگٹی روڈ ءِ سرا موڑ ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ویل ءِ آماچ بوتگ۔ حالانی ردا ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سے مردم بیران۔ لاش ءُ ٹپی نزیکیں ہسپتال ءَ سر کنگ بیتگ ءَ، جبکہ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ موجود اِنت۔ کمکی کاروائی برجاہ اِنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءِ گوشگ اِنت، پاک فوج ءِ دفاع وطن ءِ واستہ پرعزم اِنت۔ ایبٹ آباد ءَ جامعات ءِ استاد ءُ نودربراں گوں گند ءُ نند ءِ نیام ءَ آئی ءَ پاک افغان کش ءُ چیل، ملکی سلامتی ءُ ناشرکاری ءِ ہلاپ گامگیج ءِ سرا گپ کتگ۔ ربالکار پاک فوج ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ ہلاپ موثر کاروائی کتگ۔ نودربر ءُ استاداں شہدا ءُ غازیاں خراج تحسین پیش کنان ءَ پاک فوج ءِ کرد ساڑتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ دیوان ءَ عوامی خدمت، شفاف حکمرانی ءُ موثر انتظامی گامگیج ءِ سرا زور دیگ بوتگ۔ شکیل قادر خان ءَ گوشتگ، انوگیں گامگیج ءِ تہا محکمہ تعلیم ءُ صحت ءَ عارضی بنیاد ءِ سرا نوکیں تعیناتی کنگ بوتگ، آئی ءَ چہ ادارہانی کارکردگی گہتر بیت۔ ایف سی بلوچستان ءِ نیمگ ءَ تربت ءَ بلوچ زالبولانی کرد چاگردی دیمروی ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ مراگش ءِ مول ءُ مراد بلوچستان ءِ زالبولانی وانگ ءُ زانگ، چاگردی ءُ اقتصادی کرد ءِ دیما آرگ ءُ راجی دیمروی ءِ تہا آہانی بھرزوری ءُ موہانی سرا روشنائی شنگ کنگ بوتگ۔ سیمینار ءِ گڈی ءَ بہر زوروکاں بلوچستان ءِ دیمروی ءِ تہا زالبولانی موثر کرد ءَ را دل یکیمی کنگ ءِ واستہ گامگیج دیما برگ ءِ یک عزم درشان کتگ۔ سردار بہادر خان ویمن یونیورسٹی ءَ جرسم کنسلٹنسی سروسز ءُ ہوم ڈیپارٹمنٹ بلوچستان ءِ کمک ءَ چہ بلوچستان ءَ امن ءِ قیام ءِ واستہ زالبول ءَ بااختیار جوڑ کنگ ءِ موضوع ءِ سرا سیمینار برجم دارگ بوتگ۔ وائس چانسلر ڈاکٹر روبینہ مشتاق ءَ گوشتگ، زالبول ءَ وانگ ءُ زانگ ءُ تربیت ءِ وسیلہ ءَ بااختیار جوڑ کنگ المی۔ سیمینار ءِ گڈی ءَ نودربراں مہمان ءَ چہ زالبولانی حق ءُ دیمروی بابت ءَ جست پرس کتگ۔ ترکیہ ءُ قطر ءِ ثالثی ءَ پاکستان ءُ افغان طالبان ءِ نیام مذاکرات اختتام بوتگ اَنت۔ جارک ءِ ردا فریقین ءَ امن ءِ دیمروی، جنگ بندی برقرار ایر کنگ ءُ ہلاف ورزی کنوکیں فریق ءِ واستہ سزا ءِ اصول ءِ سرا تپاک کتگ۔